ہاں استاد، ݙیسیں حال؟ بس حال ایہو ہے۔ اچھا۔ اڄ دوستیں کہ ساکوں صحبت بݨا ݙیو۔ اچھا۔ انہیں کیتے صحبت پکیندے پئے ہیں تے تیاری کریندے پئے ہیں موسم دے مطابق۔ ٹھیک ہے۔ وت کھمݨ لڳی آندی وی۔ ٹھڈی ہوا ہیوی، بدل ہیوی۔ اچھا۔ اڄ یاریں کوں جیڑھی صحبت کھوینے وت ݙٹھا ڳیا۔ ہاں، ہاں۔ ہاں۔ صحبت کوں ٹھمکینے استاد؟ صحبت بس ایویں ہوسی۔ اوکے دی رپورٹ ہوسی۔ اوکے دی۔ دوستو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو۔ بݨیندے پئے تے تیاری شروع ہے۔ اچھا۔ وصل کٹے پئن، ٹماٹر کٹیندے پئے ہیں۔ ٹھیک ہے۔ مرچ مسالے استاد میٹیریل پورا رکھی پئے ہیں۔ ہاں، ہاں، مسالے تاں اساں اتنے سٹینے ہیں بس۔ انشاءاللہ ساری خیر ہوسی۔ سب کٹائی وی اے رن ہے؟ ہاں۔ اے گول ٹماٹر جیڑھا ہوندے نا، اے ڳلدا جلدی ہے۔ اچھا۔ اے قیمہ تھی ویسی۔ دوستاں نال محبت ونڈ استاد بس۔ دوستاں کوں آکھ بس انشاءاللہ محبتاں ہی محبتاں ہوسن۔ اچھا۔ لیکن دوستاں کوں بار بار آکھسوں ساکوں سپورٹ کرو، سبسکرائب کریں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ جیویں پہلے ساکوں محبتاں ݙیندے آوے دوستو، اونویں محبتاں ݙیسو، اساں تانگھی ہیں۔ بس ایہو ساݙی اپیل ہے دوستیں کنے۔ اللہ دے حکم نال۔ اچھا۔ جݨا ساݙا ہک ٻاہروں بھا ٻلیندا پئے۔ ٹھیک ہے۔ جݨے کوں بکھ لڳی ٻیٹھی ہے۔ او وی ݙکھیسوں ولا۔ ہاں، اساں تاں اپݨی روٹی کھا آئے ہیں خیر نال۔ اچھا، تساں استاد صحبت؟ نہ، نہ، صحبت والے پاسے کھاوݨ دے پاسے صحبت ترسلا آئی۔ کیوں استاد، کیا وجہ ہے؟ طبیعت خراب رہ ویندی ہے یار، ڈاکٹر نے استاد، کیا؟ زندگی صحبتاں ٻہوں کھادی نے بہرحال۔ ٻہوں کھادے سے، لیکن ہݨ سال تھی ڳئے نے سے کھادے۔ اچھا۔ صحبت کے پرہیز۔ استاد، کافی دوست تیری صحبتیں دی طلب وچ ہن، صحبت کھاؤں استاد کے دیسی۔ صحبت کھویسوں۔ اچھا۔ اے ہݨ سائیں چار بندے ون۔ اچھا۔ کلو گوشت دا آیا لاتھے نے۔ واہ۔ کھاوݨ والے صرف چار ہن۔ دوستیں کہ ساکوں اڄ صحبت دا موڈ تھیا کھڑے۔ اساں بندے چار ہیں، ساکوں بݨا ݙیسو۔ کہ جے تیکوں پتہ ہے یاراں دے کولوں اساں ایویں سر دے بھرݨے ویندے ہیں۔ اچھا۔ نیاز مند جو ہیں سائیں۔ ہاں، بالکل۔ یار ساکوں بڑے پیارے لڳدے نی، محبوب جو ہیں۔ بالکل۔ پڑ لا ݙتی ٻیا۔ ہاں۔